سلسلة موضوع شو كلام سو حديث مبارك يتمدن تنويج دنيا هيك بيرز كافر آخر كالي روم يس إيساي بادشاوس اور دائم قريشن هو سردار سيدنا ابو سفيان بن حرب رضي الله تعالى عنه وارضا يمن دون درمیان چھ چلا سوال و جواب نو سوال چھ پرسان ہرقل روم سیدنا ابو سفیان بن حرب رضی اللہ تعالی عنہ اور یمن سوال ہن موضوع کیا چھ نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہن مشن نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہن دعوت نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہن ذات اقدس تین شخصیت تیون کردار تیون اخلاق اور صاحب کا دون جمہر اندر بوز ایسی ہرقل سن شہ سوال ام پچ ہرقل روم سیدم سوال کرم سیدنا ابو سفیان بن حرب رضی اللہ تعالی عنہ سوال وچھو سوال کیا شو حل یقدیرو کیا یہ نبوت یہ دعوت چھ دیوان أما زان دوك ديتموت يما الإياز بالله دوك باز أبو سفيان چو بحثي تي كافر ايميزين أبو سفيان بن حرب رضي الله تعالى نو ديوان جواب لا يقدر ناز آزتان چون تيم دوك ديتموت نحن منه في مدة البتا اچ اكس اگریمنٹ اسمز تيمسيت یعنی اشارہ سلی حدیبی حس کن اس شہجری مز حدیبی کس مقام مز پیٹھا مشرکین مکہن تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم درمیان گو اے دہن ورین خاطر نسا کرن جنگ کی اسی حس ونکین اکس ایگریمنٹ اسی تمس ما ندری ما ہوا سانی ان فی ہا مگر اچھن میں پتا کہ سو کیا کر اس ایگریمنٹ اسی وچھو حالانکہ یہ چھنا اندرے ممس یہ چھنا میں دل کیا زمیر کی آواز اگر یہ زمیر کی آواز آ چھنا تیر ونی ہن ام پتہ ابو سفیان نام کلا ابو سفیان نا پانے رضی اللہ تعالی عنہ دپن ما امکنونی ان ادخل کلمۃ غیر ھذہ الکلمۃ مے کری واری کوشش مے دپ کیا جانی دشمن چھ جنگن مچ پیش پیش روز مے جنگو ہت چھ مس یاد جنگ بدرت من یہ ستت قریشن ہی سردار یم دن واسلی جہنم آئی کرنا یم چھو ابو سفیان بن حرب رضی اللہ تعالیٰ نوس یاد یہ اس یتھان کوئی پوٹ کر حابا نبی سن صلی اللہ علیہ وسلم سن ذات اقدس مجرو مگر کین حکم نکر دبان میں انسا حکم کہین کری سوائی یہ تو ہم کر میں یہ کلمہ داخل کبر اچھا دہان ورین پیٹن اگریمنٹ سو کیا کری آتے اگریمنٹ اسے مگر یہ شان زہین رجا آواز وچھو ہرقل روم کوتا نبشناس اس یہ کوتا گہرائی سانو سوچان یلین بوز دمین میونی چا سو نبی چھا دھوک دیوان سو چھا اگریمنٹ پھڑ راوا چونوز نا تیم نا سنالتا ہم دھوک دیو دمت تیل چھو سیبا وانا آر رسول اللہ تقدیر یم انبیاء کرام چھا سان ہم چھن دھوک دیوان یہ چھا شیم علامت یس یہ دعوت چھ دیوان یہ پزیور پیغمبر یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہر کلی روم سن تجزیہ ابن کثیر سنا رحمہ اللہ سیرت اسندر یزن تم سن معروف کتاب چھ سیرت اسند اصل چھ سو تاریخ اس پر کتاب تچنا البداية و النهاية لیکن تم من چھ کی جز یم دن سارے علماء ہو کڑ الگ سیرت اس پر تخم چھ نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن سیرت ام چھ اخلاق پوزن مت اتنی ہرا کلی رومن ون اخلاق پوز دمت انتم اقدر یہ نبی چھنہ دھوکہ دیوان اللہ تعالیٰ سے پیغمبر چھنہ دھوکہ دیوان مگر تو ہی دیو دھوکہ اچھے طرح فکر کی ہرقل روم سنس فراست اگر چی شکایت اگر چی چھنہ ایمان انہوں مگر تو چھو یہ کتا دور اندیش اس دمت یہ لیمے ہونے سو پیغمبر چھا دھوکہ دیوان چاہتا پس نسوشن دھوکہ دیوان اور انبیاء کرام چھن دھوکہ دیوان مگر مے چھ یہ اندیشہ تھی دیو تمس دھوک برابر گو یہ شہجری مز گو اگریمنٹ اے دہن ورین پٹ نسا ژون قریش
اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کہن جان اوٹ ہجری مز کر ملگا دائر یہ وہ قرآن شاہ پھڑ رو اوٹ ہجری مزن یہ پیکت ہے یہ اگریمنٹ ہی پھڑ رو پاک پہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم حملہ کرو مکہ پہ اور اوٹ ہجری مز گو پھاتی ہے اس مجھ پت ابو سفیان انا ایمان رضی اللہ تعالیٰ عنہ یہ دن چھ سوچی لائکت یہ چھ تجزیہ کر رہے رکلی رومن اور رسول اللہ تقدیر انبیاء کرام چھنے دو کی دیوان اور یہ چھ علامت نبی آسنی چھ یہ مجھے دعوت چھ دیوان گن نبی انہی ہوں طریقہ کار چھنے ہم چھنے دو کے باز آسن اور یہ میں سے فالوور آسن یہ میں سے متبعین آسن تمہیں تو کسا صفت کیسے آسن یہ میں سے دو کے باز آسن یہ میں سے اگریمنٹ پھڑ رہا ہوئی یہ میں سے پانے واد پانے یہ میں احد چھ یہ کرن یہ میں سے تم پھڑ رہا ہوئی یہ کرنا ہرگز کیا اس توقع کہ نبی سن آقا اس پیروکار دعوت آسی دیوان ہے بسن نبی سن مہم مگر ان پتن آسی اللہ تعالیٰ بچی ان دوں کی دیوان لہذا چھ یہ تن تران اس فکر یہ جواب اور آت پر یہ تجزیہ ہی رکھ لیو روم سن یہ کوتا اہم چھو ایلی سیدنا عبداللہ بن سلام آمنا رضی اللہ تعالیٰ عنہ یوس یہودین مز آلی این بوز دبک ہے قرآن شاہ اس پروپگنڈا کرمت ہے یہ سی نبی چھو نعوذ باللہ یہ چھو ساہر یہ چھو مجنون یہ چھو شاعر یہ چھو بہکی بہکی کتوانا یہ چھو مالی پترن دیوان فساد تلیت نعوذ باللہ عبداللہ بن سلام دب نمی چھو نعوذ پر یقین بکر پان تحقیق انچہ عبداللہ بن سلام انچہ ایمان آن نہیں ہے دبن بوجھ گوڑ دورے یہ نبی ونان کیا یہ نبی چھکس انچہ کمی ملاقات گمت یلی عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ مجلس من صاحب امیس پہ گونتی نظر روئی نازینی نسبت صلی اللہ علیہ وسلم شکل مبارک روئی مبارک وشتی چھونا عبداللہ بن سلام چھ امان ترمی دیانا رحمہ اللہ حاضر حدیث صحیح فلما استثبت وجہہو یہ لحاظ میں روئی انور اس پہ نظر پہ ای کندو میں دیت دلنگا ہوئی ہی چھو یقین مند رہا ہوں یقین چھو دل اس مزا سا میں دیت ادر دلن گواہی میں دیت ضمیرن گواہی بے انہ حاضر وجہ لیسا بی وجہ قضا ہے یہ چہرے مبارک نہ آج تک کنسی ابزیر سود انچن کہوں دعوت بوزمت انچن کہوں کلام بوزمت انچن صرف یہ روئی مبارک بچھا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایمی چھو دل گواہی دیوان یہ بیسی یہ روئی مبارک آشی یہ روئی مبارک آشنا ابزیر دبن ہم پتن حانا پیاری ہوز میں نبی کائنات کھت ممبر اس پر صلی اللہ علیہ وسلم یہ مچھ پنجن اصحابن دیوان درس اور مچھو درس کے الفاظ اچھ طرح فکر کی یہ کوتا اہمیت چھ اسمز تھوان اور آز کتا ضرورت چھی من چیزن ہیں دبن گوڑنو کلام مبارک اس میں بزبانی رسول اکرم بوز صلی اللہ علیہ وسلم یہ مچھ پنجن صحابن وانا افشو السلام اے سلام کرو اور سلام چھ بڑا پیغام آپ پر دیمو انشاءاللہ زدر خواد بہت یہ سلام کس پیغام چھو ہے سلام پھولیو سلام کریو سلامتی سان روجو آخر کے سک واللین القلام پانیس کلام اس مرتھیو نارمی پانو کلام بنائیو تروش تو کیا دی جس چون مخاطب چھو یہ مجھے خطاب چھو کران اگر چونیس کلام اس مرتھ شراب یہ بوجھنے پا چون اللہ تعداد چھے اس طرح فکر کی انبیاء کرامنا و درس یہ چھو سیدنا موسیٰ علیہ السلام ابھی چھو وقت کس پھراؤنس نیچ گسن مصر کس بادشاہ نیچ گسن اور یہ چھو دعویٰ کرن انا ربکم العالی بچھو اس بوڑ پروردگار امیس کی حضم رب اے موسیٰ علیہ السلام اے حارون علیہ السلام یہ لے پھراؤنس نیچ دربار اسمز گشو وقولا قولا لینا تجھک دیو نرمی سان کلام نرمی مجھ خور دائم چیئے جس میں بوز جس صحابہ نصیحت کرن وَلَيِّنُ الْكَلَامِ کلام اس میں تھیجیو نرمی اور ترم اسی درس چھ دیوان صحابہ وَعَتْئِمُ الطَّعَامِ ہے یہ نادارہ چھ آسا سوسائٹی اندر یہ ڈاؤن روڈن تب کہا چھ آسا سوسائٹی اندر یہ ماں جو کھاناوا یہ ماں جو خیال تھاوان اور چوریم چیز وَسَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ يَنَامِ
تو یا اجو تیمی در ربسی رازو نیا چی کت کران یلو کسن سری شنگت اشار کو کناز چو تحجد اس کن چی تیم سی پتا یہ سی تحجد خطر بچ اور ایمی جن چھنا سا کہوں ڈسٹر بانس یہ چھ بہترین موقع آکھ بند کری رازو نیا چی کت پروردگار اسی این پتن بوز میں بیا کلام ایمج فرماوانی من تدخل الجنة بالسلام یلا یم کام کریو تو یا گسو سلامتی سان جنتس من داخل مر ان پتن عبد الله بن سلام رضی اللہ تعالی عنہ ایمان یلا یتی کلام بوز یتی اس نصیحت اور اخ کچل بڑ اخ فلسفہ تھا مر اس گسو نات من تی کی اچھ پن لا لگا موضوع اوٹم سوال چ کرا ہیر کلی روم سیدنا ابو سفیان بن حرب رضی اللہ تعالی عنہ اور سوال علی ہوں کیا موضوع نبی رحمت صلی اللہ علیہ وسلم مشن تو دعوت کیف کان قتالہ معکم تصوانی یہ تی جنگ چھو امی سکت کران تو چھو برسری پیکار پانو این یہ من جنگ کے لیے رانے تیش جنگ کو زیانا جنگ کو سہاران ابو سفیان رضی اللہ تعالی عنہ دیوان جواب الحرب بیننا سجال اسی جنگ چھو آسان سجال چھ عربی اندر وان چیر چس ٹنڈس اچھ کم پہ اس نوجوان پتہ یہ سکت ادہڑ عمر ہند زیادہ پتہ برو کال کیر آ پتہ تک تھوان رج سو ٹنڈ گنڈت تمے سی آب کھاران ام کیا دت تشبیح جنگس ات ٹنڈس ست ات بالٹینس ست ام پہ پانے ون ابو سفیان رضی اللہ تعالیٰ یہ تکیاز ٹنڈ روزان اکسی اتس مس یہ مز اخ بران آب پہ بیاہ سہ بران آب یتھے پہ جنگ مزہ تم زینا ہاران مزہ ہاران تم زینان اشار سے تمہیں جنگ بدر تو جنگ عہدس کن تاز جنگ بدرس من ملے فتح مسلمان وقتی طور گو جنگ عہدس من مشرقین ہند پلٹ گوب حالانکہ پہ اللہ تعالیٰ نصرت تک مز تہ بیا سوال کر فرق علی روم سیدنا ابو سفیان بن حرب رضی اللہ تعالیٰ عنہ وجو تجزیہ فرق علی روم کیا سنا واپس الرسول تب تلا ثم تکون لهم العاقبہ یم رب سن نبی چھ آسان یم رب سن نبی چھ یوان آزمان اور آخرس پہ انجام نیرا یہندس حقس مز یک طور فکر اس اللہ تعالیٰ سن پہ زور آس امس پہ آزمائش ساروی کھت پزیر کائنات من انبیاء کرام علیہم السلام یمن پہ آئی رب سند طرف آزمائش یہ پہ حدیث مبارکس اندر امام ترمذی انان ابواب زہدس من نبی کور بیان صلی اللہ علیہ وسلم اشد بلاء الانبیاء ساروی کھت زیادہ سخت ترین آزمائش آئی تم گئی اللہ تعالیٰ سن پیغمبر تم پہ فرمو ثم الامثل پھل امسل پتہ یمن قریب آسان تمن پہ آزمائش مطلب یمن نبی سند مشن آس جشن نبی سند مشن یمن مشرق پیروکار آسان امی مشرق پیروکار یہ تیس آزمائش ات حدیث من آو برو کن الرجل یبتلا بقدر دینہ اخ شخص یہ آزمان پنہ دین مانند مطلب یہ اچھ اندر دین داری آسی اللہ تعالیٰ ترائی تیس آزمائش کیا آزمائش کیا دان تر تاکہ یہ گھر کندن بن یہ گھر گوہر بن یہ حقیقی سون بن آزمائش امہ خطر ضروری اور اچھ حدیث مبارکس من کور بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم لا یزال الرجل فی بلاء توت تان مسلسل اک انسان ایمان اعتبار آزماؤن انہ یمشی علی الارض پہ آسان یہ زمین پہ پکان ولی سا علیہ سیاح امس خطا تو کم گناہ آسان گو اخ تری فکر کہ حقیقی مومن کس ام خطر آزمائش دم چیز یل من روب آزمائے امہ آزمائش پتہ یل کھڑا نیری یل ات من ڈٹرمائنڈ نیری اللہ تعالیٰ کر امس سری ختم آف لہذا گھر گابر اہن حظ یہ پور علاقس من کیا دے آزمائش بہ کم سے کم دیندار چھس ہمے بے دین ہمے غلط میری پہ کیا آزمائش زو چیز تھو اس یاد اس حرق علی رومن یہ تجزیہ کور حدیث مبارک کس تناظرت من آزمائش آسان بندس ٹیسٹ پنہ ایمان خاطر اور دم چیز
ییلی خراہ اتری اتمزن اللہ تعالی ستار پچھ سری گنہ یما معاف کر یہ چھل تہ چھکی دے دنیا من نیر لہذا گشن ازمشن گابرو ان پچھ ہرا کلی روم اخری سوال پرسان ان چھ سوال کے شاسن ماذا یعمرکم اخر کنے حکم سو دیوان اخر ونان کیا ہے ان چھ دعوت کیا چھ ابو سفیان بن حرب رضی اللہ تعالی عنہ دیوان کڑن جواب ان چھ دعوت ہز چھ یقول یا چھ دپا اعبد اللہ ولا تشرکو به شیئا اجس وحدہ لا شریک سن عبادت آخروب مانن پنن حاجت روا آخروب مانن پنن مشکل کشا آخ پروردگار مانن پنن فریاد رس ولا تشرکو به شیئا اور ات محبت است دعوت من کوئی قسم ملاوٹ چھ سوچی لائق چھ کا ابو سفیان چھ امیز کہتا مگر امیس چھ تران فکر کلمک تقاضی کیا چھ ایمان یل بان کلمہ یل با پر پتنا چل دوئی انا نفر اسی ریش ہے سان بچی اسی برکل لگت پت منائی کرسمس توے شس ونا ہے کینسر اس کری علاج زکام چھن گڑ علاج کرو مگر الٹ گو اے نہ یہ دعوت شی گلا اے ہو چھ سون اپروچ اے ہو چھ نبی ہند مشن اے ہو چھ نبی ہند منہج تے طریقے کار یتن زبی ماری آسن اس چھ ولٹ بی مار کو چت کرو گڑ علاج اج دی ماو دعوت ہے ولی نماز پڑھو اے ولسا مسجد مز گتو جمع ان کھت دی ماو دعوت نماز پڑھنے مگر اندر آ چھ دلس مز کفر چھ پت اندر آ چھ دلس مز بگاڑ اندر چھ نون عقیدہ درستے چون یہ نماز ہی نماز بناؤ نماز بناؤ بلکہ اس وشتم ویڈیو مسلمان روی اوس بلکہ مسلمان مو چھ یتھ منان چھ عام طور ریش تھوی بنو مولوی مولوی انا روی اوس اور یم تم بچی آس ہیر پٹ بون تم اوس پرد تم آسان پردس مت با حیا آسان باسان مگر منو کیا یہ چھ ہرک کلی ہوں امی مذہب پیروکار یہ چھ دیوان یہ چھ دی گواہی کہ نبی چھ برحق صلی اللہ علیہ وسلم سون مسلمان چھ واپس گسا یمن نشن تو معاملہ حض یہ چھ یمن نش واپس گسا یم چھ پنی امی افعالو سج یمو کامیو سج یہ چھ یز ونان نہ تہند دین چھ پوز الیاز باللہ محنت چھ کری عقیدس پیٹھ محنت چھ گڈ کری یتن یلی یہ بدلی نا یلی صحیح عقیدہ راسے گسی پتا آسان دڑ تھے تیم یم کرسمس مناون پتا آسان لکھ ہندن درن تہ دربارن پیٹھ گسا پتا آسان یم قبرن پنی حاجت روا تو مشکل کشا سمجھان پتا آسان یم کلین کنین پنی مشکل روا حاجت روا سمجھان مگر یلی واقعی عقیدہ اسی فکر تورمت یوز ابو سفیان بن حرب رضی اللہ تعالیٰ عنہ سمجھان ہے یلی ابا ایمان ان پتنا چلن دوئی پتا چھ میں یقرو روزن توحید اس پر پتا گس نو با یپر تی ہپر تی میں چھ صرف پنن معبود برحق جان اللہ تعالیٰ اور ام پت دپن بے ہوش چھ ونان وترکو ما یقول آباؤکم یہ پیغمبر چھ دعوت دیوان یہ تہند جدو امجد اس کران یہ تہند جدو امجد اس ونان یہ تہند قوم قبیل علاقہ اس ونان تس نو ترویت تے کیا سو دعوت اس شرکس پر مبنی تتی اس لات تتی اس منا تتی اس عزا تتی اس یعوق تتی اس نصر یم اس یمائی ہند بت مان حبل اس تتی یمائی دپا یمائی گئی حاجت روا ہے یمن ہند دربار پہ یم کرنا کنٹیکٹ پروردگار سی بیا اخ مصیبت کلم پر تو مجھے آج تم یہ سمجھ کہ معبود برحق گو کیا اہن یل مشرقین مکھان ون تھی کیا پرستش کر کیا سان مولوی صبن کور تس تعویل تس تحریک اللہ تعالیٰ کرن حفاظت یل امس ونان دپان چس ہے معبود برحق مان مطلب گو یہ چیز کہ اللہ تعالیٰ یوت حاجت روا سمجھن دپا ہے گو کیا تھی تھی چھو تم آیات فٹ کران اس پہ سان بزرگن پہ یم بتن متعلق آس امس مولوی صبس سمجھے تم یہ دھوکہ دیا قرآن مجید یل ان دب تھی کیا امس لاتس مناتس عزاس حبلس وغیرہ یہ ہند دربار پہ گسان کیا ہو جواب ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا اے اشنا سنیمن منگا اے اس نو چھ یمن اصل سجدہ کران اس نو چھ سمجھا یم چھ حاجت روا
أشوانا يم كارناو سوان كنتاكت رب بسيط إيش هذا آيتي باينا اگر بات تحريب کر ميرج جو يتنی حض ما نعبدهم أشنی حض پرستش کران إلا سوائي لي يقربونا يم كارناش قريب يم چو وصال دار يم بانان وسيل دار يم واتونا اش پرو دينار إلا الله ظلفا من تو يت قومس كي آو سمجھ اج دمات تحيم تلو فتنة فتنة كي آج تل اش توحيد بانا أشوف أنا أكيد كريو راسك، أشوف أنا أكيد كريو درست دماغي وفيتنا. تير كاس بدرس كاسو جاما، جاما كاسو بدل كون شيء دس بدر. اتحاد دس بدر كاسو جاما، اتحاد كارو، مگر كارو كاسو. اتحاد كشي أكيد دس بدر. يلا أكيد دس بدر اتحاد كشي تلك من الدنيا كان شيء اتحاد كويم كريو. بارا ليش خير كليو روم أن سنت جيا. أشا أن بس سويتي وانا. بيك شاشي پیغمبر بروانا. ويا أمورنا بالصلاة. أشوف أنا نماز كريو كويم. وصدق بے بنیو پجار وصلح بے رشتہ سواتن وال والعفاف بے بنیو پاک باز تو پاک دامن اور عفاف ہو چیتے اللہ مہا مانا کھوڑمتا عفاف مانا گو پرہیزگار یعنی یمت کبائر یا سگائر گونا چی یمت رہی اس دعوت امیس رسول اکرم صلی اللہ علیہ وسلم وچو حرکلی روم سن تفسر یعنی بود اس توحیر دعوت دیوان یہ چی حقوق اللہ تو حقوق العباد اس دعوت دیوان هيركلي روم وتس إن كان ما تقولوا حقا أجر شوني وانو تبرحق أجر تشي بينس وانا سندر بوز وانان فيسملك فسيملك موزع قدمي هاتين تلي واتن أنس رسول أكرم صلى الله عليه وسلم سي قدم مبارك من سي تختص بيت شام استان تيجي حكومة كوي إسلامك رسول أكرم صلى الله عليه وسلم وري بيشن غوي غيب مين ما أن بتورس الله تعالى سكر دار فار رب العالمين سدر انسان حال رب ایت امت از دی توحید اچ آب یری رب العالمین اسکر توحید اس پر کار بن ربنا تقبل منا انک انت السمیع الحمد لله الذي وحده الصلاة والسلام على من لا نبي بعده اما بعد اشو سپتنیو دویو جمعہ پیٹن اک مضمون چلان یتش حدیث چھ ٹرمی منز ونان حدیث ہرقل یہ امام بخاری رحمہ اللہ پنہ کتاب منز انان ژدہن جائن ات من دنیا بڑ ز کافر امیز اخ روم بادشاہ ہرقل یس عیسائی بادشاہ اور دیم قریشن ہند سردار سیدنا ابو سفیان بن حرب رضی اللہ تعالی عنہ یمن دون درمیان چھ کینہہ سوال و جواب گسان نو سوال چھ پرسا ہرقل روم یمن سوالن ہن مضمون موضوع نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن دعوت مشن نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن ذات اقدس یلیم نو سوال بوز اور یمن پر تجزیہ کر یہ کی حض دعوت دیوان بما زائی امرکم امیس نبی سن دعوت کیا ابو سفیان بن حرب دیوان جواب رضی اللہ تعالیٰ عنہ یقول اعبد اللہ وحدہ یہ حض ونان أكس وعده لا شريك پروردگار سند عبادت سوزين من كن تم سند عبادت بنائيو خالص سوزين من پنين اسمات صفات نندر واحد آلا صفات اور تمام نقائص و نشدور ان پتن چه حقوق العباد اپر کر با تھوڑا کاتھز حقوق العباد تکیاج اللہ تعالی بچے اور شکو چھاو انکی نت پنی سماج چندر یہ حقوق العباد یم گئی واریا کمزور آج چیز بکھرت پانو آج چھ سب سن بکھرت آج چھ سن دل بکھرت آج چھ دلن اندر کین آج چھ دلن اندر حسد امی حوالہ کوتا اہم چھ حقوق العباد سب جہان ورین تائم اوس نبی رحمت صلی اللہ علیہ وسلم طریقہ مبارک یم سوچان یت کائنات اس پہ آخر کیا بھائی یم چپر وچھان ظلم انی گو بہائی باقی غلط کامی پتہ چھ وقتن فوقتن گسان گاڑی ہیر ہس مس شمارو پھس پتہ یہ چھ مت امام بخاری رحمہ اللہ کتاب بدل وحی اس مزن یعنی کس پٹ گئی یم دین کی ابتدا اور بوان سو واقعہ و کہ صرف کر بھائی مدن کے مسائل یل میں جبرائیل علیہ السلام یم وحی ہت اقرا بسم ربک الذی خلق پانچن ایتن تائیں اتمو سکی پھت کیا گئی وغیرہ تو دوان دوران ائے نبی اکرم صلی اللہ علیہ وسلم امت چی ماجی نشن سیدہ خدیجہ
رضي الله تعالى عنها بل كي يوس حكيمة قريش تي وني تاكيد منو يي حكيمة قريش يوس قريش اندر دانه زين گاٹ زين تي كيا جه فراست وچھو پتر تي فكري يي کس خاتون اس حديث کي الفاظ شي يلي نبي كائنات اي صلى الله عليه وسلم اي ول لقد خشيت على نفسي اي خديجه مش پنی زوگ بسان نش اتن چ عبد الستار حماد حفظه الله یہ پاکستان مفتی اعظم ان سن چ صحیح بخاری شرح سو گس پارون اس امیل یہ حدیث ہونا پچ اہم نقطہ کڑا ایت عبد الستار حماد صاحب دبا یہ زندگی مز کا حادثہ گس کاز گس ونو تمس انسان اس گس دپن یس خیر خط دور اندیش اس اگر تو یہ حادثہ ونی نا تمس انسان اس یس پان گابری یہ ماری اس بروٹھ پھٹ سی نبیو ونی حادثہ کمس پن گھر واجن اور گھر واجن کھوچن خیر کھا آسان لقد خشیت على نفسی مش پنی زوی مبارک جانی مبارکو بسان خدش بلکہ الفاظ چم زمیلونی زمیلونی چھ تمس انسان سی علامت یزن کھوسمت آسی یمس زبردست کی ڈراونا سین اج بروٹھ کنا آمد بوجھ تما امتچ موج یہ کوسا دانا اس یہ کوسا گھاٹج اس ان چھن کہون ایمان ان چھن کہون دعوت ان چھن کہون پیغام لفظ کرمی نقل اخ لفظ ہم ما یحزنک اللہ ابدا تو این حض کرمی غمگین اللہ تعالی یا رسول اللہ بیاخ لفظ آمد ولن یزیقت تو این حض کرمی زائی یا رسول اللہ بیاخ لفظ آمد لن یحزن قلبک تہن دل مبارک نہ حض کرمی غمگین اللہ تعالی سوال چھ بہت پود سپدان خدیجہ رضی اللہ تعالیٰ اس کتہ لگی پتہ این کت پہ ون توے پتہ شارین حدیثن کن گسان یہ زن امام مسلم رحمہ اللہ شانانی حدیث امی شرح گو بہترین شرح سہ گا امام النووی رحمہ اللہ امام نووی کران بیان دپان یس اتن یہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ یہ کت ون امی مراد چھ لا یصیبک مکروہ کان ناپسند چیز کرنے تہ سی اللہ تعالیٰ یا رسول اللہ کیا تازی کلام من مقارم الاخلاق و کرم الشمائل یم حض تہ صفت یم اخلاق اعلی معیار یم شامل تمام اخلاق یمس مز یم آن ام پتہ ون امام نبی رحمہ اللہ دلالت یہ یت پہ دلیل علی ان مقارم الاخلاق و خصال الخیر سبب سلامتی من مساری اسو یمس مز یم ست اخلاق آن ات گزر امت چہ ماجہ تمس سر اللہ تعالیٰ ہرگز تہ غلط کم کان سو کان بدتر چیز یہ تمس سن کی اور وہ گزر ام صفت حض ان نبوت ملنے ان شروعات یس گمت وچ تم نبوت ملنے بروٹ کت رسول اکرم پت تولو پن پان اچھا متبعین اچھے فالوورز کم سن فالوورز کیا واقع ہے دعوت پہ قائم کن کہین گک صفت گزرا انک لتصل الرحم تہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رشتس واتان لگاو حس کہوٹ پانس پہ ون کت رشتہ ٹھکر ون کت رشتہ ٹٹ ون بائس ست کوتاہ کال گو مے کلام کرنس ون ہمشیرس ست کوتاہ کال گو مے کلام کرنس ون اولادس تو مالس ست کوتاہ کال گو پان ون کتا تعلق گک صفت گزرو خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ انک لتصل الرحم تہو رشتس واتان نمبر ز و تصدق الحدیث تہو پز تہد کلام آسان ابزس پہ مبنی تو اس کلام کران پزرس پہ مبنی تریم و تحمل القلہ تہو نادارن ہند بوج تلان تہو درماندن ہند بوج تلان و تقسیب المعدومہ تہو تم دان زین یم پان ہکن زین تم محتاج تم کی فزیکلی ہینڈی کیپڈ تم ہیکن پان زین مگر تہو پان پن پسینہ مبارک پن خون مبارک ہاران مگر یمن معدوم زین دان ام پہ گزرا بیاکھ صفت پونچم صفت و تقریہ ضعیف تہو مہمان نواز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شیم صفت گزرا و تو عین علی نوائب الحق تہو حق چہ وتہ مند ڈٹت روزان تہ نا پوت ہاران
تُہۍ یُس حق چھُو وٕچھان یا حقس پٮ۪ٹھ چھِ کتھ قٲیِم تُہۍ چھُو تٔمِس سپورٹ کران. تُہۍ چھُو نہٕ وقتی طور مسالہٕ اتھ کران حظ ییٚتہِ نہ چلہِ نہٕ کِہینۍ لِہاظا کر بہٕ تہِ خاموشی بہٕ تہِ وٹہٕ أچھ. اور سٔتِم صفت گٔنٛزراوان ابن حجر رحمہ اللہ دَپان یُس زن ہشام بن عروہ سٕنٛدِس حدیٖثس منٛز آو تتھ منٛز چھُ وقت وادی الامانہ، تُہۍ حظ چھُو امانت دار یا رسول اللہ. آیندٕ کرو کوٗشِش انشاء اللہ یِمنٕے سَتن صفتن پٮ۪ٹھ کتھ کرنٕچ.